Chers élèves, bonjour à tous, bonjour à toutes, ça va tout le monde, ravi d'être parmi vous. طلاب الأعزاء أهلا وسهلا بكم في فيديو جديد معكم النهاردة Monsieur Mohamed Abdel Fattah et aujourd'hui on va prendre une nouvelle unité très simple, très facile à comprendre et également très intéressante. في فيديو النهاردة إن شاء الله هنبدأ مع بعض unité جميلة جدا وجديدة وشيقة جدا جدا à savoir unité 10 page 28 et 29 titrée Mon chat. Mon chat. Alors la leçon du jour c'est unité 10 titrée Mon chat. النهارده ان شاء الله الunité بتاعتنا هي unité 10 الموجودة في le livre scolaire page 28 et 29 وعنوانها Mon chat. Mon chat. Mon يعني ماي حاجتي الحاجة بتاعتي. شا يعني قط. ماي كات القطة بتاعتي او القط بتاعي. بنبدأ الunité بتاعتنا ببعض الفوكاب الموجودة في كتاب المدرسة. Et maintenant avec première image بلاقي عندي أول صورة un chat un chat un chat un chat un chat. chat هنا يا ولاد يعني قط القط الذكر. احنا عارفين في الحيوانات ان في قط ذكر وفي قط مؤنث يعني في ذكر وانثى في الحيوانات. هنا chat القط الذكر يعني اقول القط بتاعي مش القطة بتاعتي. طيب لو انا عاوز اقول قطة اللي هي المؤنثة هقولها une chatte une chatte. بكتب chat avec double T مع double T. alors un chat un chat un chat un chat قط. بلاقي عندي un chien un chien un chien chien يعني كلب. un chien un chien un chien كلب. بلاقي عندي صورة حصان. حصان باللغة الفرنسية أي un cheval un cheval un cheval un cheval un cheval. أقدر أنطقها un cheval على طول كده. un cheval حصان. الصورة اللي بعد كده عندي un cheval et un cheval. عندي اتنين حصان يعني الجمع الحصان الكتير. معناهم ايه؟ احنا قلنا حبايبي ان حصان واحد اسمه un cheval. طب اكتر من حصان اسمهم ايه؟ des chevaux des chevaux des chevaux des chevaux. طب chevaux دي جت ازاي؟ قال لي احنا عارفين يا ولاد ان في البلوريال في الجمع الان والان الجمع بتاعهم دي يعني ان بتبقى دي ان بتبقى دي. طيب قال لي في اللغة الفرنسية الكلمة اللي اخرها ال بغيرها الى ايه في البلوريال. قال لي الكلمة اللي اخرها ال او ال في الجمع اما اجي اجمعها بحولها الى او او ا يو اكس. باخد اكزامبل عندي مثلا كلمة ان شوفال حصان. طب ان شوفال في الجمع بتبقى ايه؟ برافو الان تبقى دي. طب شوفال شوفال اخرها يا ولاد اخرها ال بغير ال الى ا يو اكس او. un cheval des chevaux un cheval des chevaux un cheval des chevaux un cheval حصان des chevaux احصنة. اقدر اقولها des chevaux des chevaux chevaux على طول كده. يبقى تاني un cheval حصان des chevaux احصنة. يبقى خليك عارف منين جت كلمة chevaux. autre exemple يبقى الكلمة اللي اخرها يا ولاد ال في الجمع بتبقى ايه؟ ها الكلمة اللي اخرها ال في الجمع بغيرها الى او اي ا يو اكس. باكزامبل مثال اخر ان انيمال ان انيمال حيوان. طب في الجمع بتبقى ايه؟ قال الان هتبقى دي وانيمال هتبقى انيمو alors un animal des animaux un animal des animaux حيوانات. يبقى تاني بنأكد تاني يا ولاد الكلمة في اللغة الفرنسية اللي آخرها ال أما أجي أجمعها بتبقى او أو ا يو اكس. par exemple un journal هتبقى des journaux أي
جرايد. كلمة يا ولاد جورنال يعني الجورنال، صحيفة كبيرة جدا بلاقي فيها أو بتعرض أخبار اليوم لحظة بلحظة. يبقى احنا دلوقتي عرفنا منين جت كلمة ان شوفال أو دي شوفو، إن الكلمة اللي آخرها اللي بتبقى او أو ا يو اكس. دلوقتي نشوف مع بعض un petit ديالوج تري سامبل بسيط جدا موجود في الكتاب. entre بين، بلاقي عندي دو لو ايه لاغا. ده ديالوج بسيط جدا بين دو ولو ولاغا. الصور دي يا ولاد مش الصور الحقيقية اللي في الكتاب، هي فقط صور تقريبية عشان تجذب الفيديو وتخليه كويس. الوغ لو، عندي لو بتتكلم فبتقول ايه بقى؟ لاغا تو يا ان شوفال، تو يا ان شوفال. لاغا تو يا ان شوفال، تو يا ان شوفال. لاغا هل عندك حصان؟ انت عندك شوفال حصان. وممكن اقولها بطريقه تانية اسك تو يا ان شوفال، اسك تو يا ان شوفال، هل انت عندك حصان؟ ردت لاغا قالت لها نو نو جي ان شا، نو جي ان شا. طبعا وي او نو، ايوه او لا. طبعا هي بتقولها لا جي ان شا، لا انا عندي قط. autrefois لاغا تو يا ان شوفال، لاغا تو يا ان شوفال، هل لديك حصان؟ لاغا نو نو جي ان شا، جي ان شا انا عندي قط. لو où est-il، où est-il، où est-il، où. طبعا انا عندي يا اولاد où يعني اين، فين، where. où est-il، où est-il، اين هو، هو فين. ردت طبعا لاغا قالت لها il est couché sur la chaise، il est couché sur la chaise، il est couché هو نايم أو راقد فين؟ sur la chaise على الكرسي. alors où est-il، où est-il، où est-il، où est-il، أين هو، هو فين القط ده. فردت لاغا قالت لها il est couché sur la chaise، هو نايم على la chaise الكرسي. لو بتقول لها comment s'appelle ton chat، comment s'appelle ton chat، comment s'appelle ton chat، comment s'appelle ton chat، هو اسمه ايه. comment s'appelle، comment s'appelle، comment يعني هاو كيف، هنا بس بعني الاسم. comment s'appelle ton chat، القط بتاعك ده اسمه ايه. ردت لاغا بتقول لها mon chat s'appelle شوكولا، mon chat القط بتاعي s'appelle اسمه ايه يا ولاد، اسمه شوكولا. وبتقول لها est-ce que tu aimes les chats، est-ce que tu aimes les chats، est-ce que tu aimes les chats، هل انت تحبي القطط. يبقى تاني لو بتقول لها comment s'appelle ton chat، comment s'appelle ton chat، اسم القط بتاعك ايه. فردت لارا قالت لها mon chat s'appelle شوكولا. est-ce que tu aimes les chats، هل انت تحبين القطط. ممكن يا ولاد اشيل اسك ولا كده tu aimes les chats، tu aimes les chats، انت هل بتحب القطط. او اجيب الفيرب الاول زي ما اتعودنا aimes-tu les chats، aimes-tu les chats، هل تحبين القطط. alors en français seulement comment s'appelle ton chat. mon chat s'appelle Chocolat. est-ce que tu aimes les chats. ردت له قالت لها non non لا j'aime les chiens et les chevaux. j'aime les chiens، لا انا بحب les chiens الكلاب et les chevaux والخيول او والاحصنه. بالتالي انت هنا عرفت منين جت كلمه شوفو. يبقى كلمه شوفو او شفو يعني الاحصنه، دي جمع الكلمه ايه شوفال. non j'aime les chiens et les chevaux. non j'aime les chiens et les chevaux. ردت طبعا دو طلع كده من النص كده وقال لهم et moi je n'aime pas les chiens، et moi je n'aime pas les chiens، وانا مش بحب الايه يا ولاد، مش بحب الكلاب. et moi يعني عندي مي وانا. et moi je n'aime pas مش بحب les chiens الكلاب. اقدر اقولها j'aime pas les chiens،
واقدر اقول جو ديتست لي شيان، اخلي بالي من الحته دي. لاغا طبعا اتفاجئت بيه فقالت له دو كاسكو تو في سو لا تابل. دو كاسكو تو في سو لا تابل، بتعمل ايه تحت الترابيزه؟ انت بتعمل ايه تحت الترابيزه؟ دو يا دو كاسكو تو في، كاسكو تو في، كاسكو تو في ماذا تفعل؟ وات ار يو دوينج سو لا تابل، تحت الايه؟ تحت الترابيزه. قبل ما نجاوب على الاسئله الموجوده على التكست هنقرا تاني التكست اون فرونسي سولمون، بالفرنسيه فقط، نركز مع بعض. Alors Lou, Lara, tu y as un cheval? Lara, tu y as un cheval? Lara, non, non, j'ai un chat, non, j'ai un chat. Lou, où est-il? Où est-il? Où est-il? Où est-il? Où est-il? Lara, il est couché sur la chaise. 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 Lara, Lou. Comment s'appelle ton chat? Comment s'appelle ton chat? Comment s'appelle ton chat? Lara. Mon chat s'appelle Chocolat. Est-ce que tu aimes les chats? Mon chat s'appelle Chocolat. Est-ce que tu aimes les chats? Lou. Non. J'aime les chiens et les chevaux. Non. J'aime les chiens et les chevaux. Non. J'aime les chiens et les chevaux. Lara, Dou. Et moi, je n'aime pas les chiens. Et moi, je n'aime pas les chiens. Et moi, je n'aime pas les chiens. Et maintenant, première question. طبعا لغة بتقول طبعا الأول دو qu'est-ce que tu fais sous la table. دو qu'est-ce que tu fais sous la table. بقول يا أولاد qu'est-ce que tu fais sous la table. ماذا تفعل تحت الترابيزة. Et maintenant, choisis la bonne réponse. لغة A. لغة عندها لغة A يا أولاد ده verbe avoir. جي تو يا إلى وهكذا. لغة A. لغة معاها إيه أو تمتلك إيه؟ un chat ou un chien؟ كلب ولا قطة؟ لغة كانت بتحب أو كان عندها إيه؟ برافو. لغة un chat. لغة un chat. لغة عندها يا أولاد عندها قط. لو aime beaucoup. لو aime beaucoup. لو aime بيحب beaucoup a lot أو كتير. كان بيحب إيه جدا؟ les chats ولا les chevaux؟ les chats ولا les chevaux؟ ها؟ لو طبعا لو aime beaucoup les chevaux. لو aime beaucoup les chevaux. طبعا هي لو كانت بتحب حاجتين les chiens et les chevaux. طبعا لو aime beaucoup les chevaux. لو كانت بتحب الخيول. دو نيم با. دو نيم با. دو ما بيحبش. ها فاكرين دو ما بيحبش كان بيقول جو نيم با. ها دو نيم با لا يحب. les chiens. برافو. دو نيم با les chiens. دو نيم با les chiens. دو ما بيحبش الكلاب. طيب نوت بيان. عندي معلومة كده أعرفها كده على السريع، معلومة خاصة بالبرونونسياسيون في النطق. عندي يا أولاد السيلاب سي اش. سي اش أنا بنطقه إزاي في اللغة الفرنسية؟ بصوا حبايبي، السي اش أنا بنطقها ش ش حرف الشين كده ش ش ش وهكذا. باخد اكزومبل مثال. أقول مثلا شامبر. شامبر. شامبر أوضة أو حجرة. روم. يبقى خلي بالي سي اش انا بنطقها شامبر اوضه. مثال اخر شانتي. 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 شانتي يغني. مثال اخر شيان. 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 شيان يعني كلب. شيان يعني كلب. مثال اخر شا. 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 شا يعني قط.
ده كله طبعا امثله على السي اش. شيز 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 كرسي، شيز كرسي. شوكولا شوكولا شوكولا. يبقى انا دلوقتي استفدت يا ولاد، عرفت ان السي اش اما بتجيلي مع السي بعدها اش بنطقها ش. شا شيز شوكولا. مثال اخر بلاقي عندي برضو شوفال شوفال حصان. بكده يبقى انتهى الفيديو بتاعنا. بس قبل ما ننهي الفيديو هنراجع برضو على بعض الحاجات المهمه. يبقى انا عندي دلوقتي كلمه او السي اش انا بنطقها ش زي شوفال حصان، زي شوكولا شيز شا. بلاقي عندي برضو شيان كلب، شونتي يغني، شامبر اوضه. دي كلها طبعا حاجات على السي اش. بنراجع تاني على الفيديو ان فرونسي سولمو بسرعه كده على الديالوج البسيط ده. ديالوج سهل جدا، عايز بس فقط مراجعه في البيت. alors لو لارا tu as un cheval tu as un cheval. هل عندك حصان؟ لارا نو جي ان شا. لا انا عندي قط. لو où est-il où اين où est-il فين هو؟ لارا il est couché sur la chaise هو نايم. فيرب طبعا عندي couché نايم او راقد sur la chaise على الكرسي. لو comment s'appelle ton chat comment s'appelle ton chat اسم القط بتاعك ايه؟ لارا mon chat s'appelle chocolat. est-ce que tu aimes les chats est-ce que tu aimes les chats هل لديك قطط؟ لو non j'aime les chiens et les chevaux. دو et moi je n'aime pas les chiens. طيب افكركم برضو ونفتكر مع بعض يا ولاد الكلمه اللي اخرها ال في الجمع بتبقى ازاي. قال لي الكلمه اللي اخرها يا ولاد ال بكل بساطه في الجمع بتاعها بتبقى او او يو اكس. زي كلمه ان جورنال جورنال، دي جورنو جرائد. زي كلمه ان انيمال حيوان، دي زانيمو حيوانات. زي كلمه اللي عندنا في الدرس طبعا هي كلمه ان شوفال حصان، في الجمع هتبقى يا ولاد هتبقى دي شوفو دي شوفو. طبعا الصور اللي عندي موجوده في الكتاب. عندي طبعا صوره دي شوفو حصنه او خيول. بلاقي عندي كلمه ان شوفال حصان، ان شيان كلب، ان شا قط ان شا قط. وعنوان اللسون بتاع النهارده هو مون شا اي ماي كات او القط بتاعي. ميرسي بور فو اي à la fois prochaine. au revoir.